چې مشرکین باندې سخرت دے، منکرین باس باندې مرد دے، دا غدویم مرض شروع شو. اوس پورې وی چې شرک خدای له شریکان شته، واقداران شته. اوس لا بل نه خبره به شروع ادا درې مخکې نه پیدا شول چې کله توته دوباره بجوندي شي اجانم تب ګورې لړ شي بیا به واپس کېږي نه دی وی وقالو دا پکې تسوي قیامت پکې کم دی نه دا ژوندم مگر ژوند نږدې دا نږدې چې کم تیریږي بس دا ژوند دی کنه نہ یوں گا دوبارہ پورتشی باس باس پکی نشتا ہے انکار دا باس دوبارہ جون پکے نہ من مشرکین مکہ کی اکثریت نہ من باز باز پکے من لے رہے باز باس مانا اکثر نہ من اصول کے تیرشی دہریان مسلم علی دوبارہ جون داوی چاہیے دیا کو سمولیانہ سے دور دباؤ کئی ہوئی دوبارہ جو نشتا اللہ نے ولو ترائے وقفوا علی ربهم کلا اللہ درے تحقیقی جواب کی کلا الزامی جواب کی کلا اثبات کی مختلف طریقے پر قرآن کے دل تک داغے تحقیقی جواب نہ کئی اوپر سے وہ سڑے ہوئی نشتا نشتا اور تو آیا پتہ بتا لگی ہے نا پخپل بوئے چشتا ہو وچی اور مخ کشی ورتا زکوئے کبھی نیتا اگا وقت لڑائی چلی بود رولیشی دربا مخ کیم کتا اگا وقت دیولید چی از وقفو علی ربهم مخ کرے وقفو علی النار آخو مخ کرے گا اگر رست رے باطل کے ہاں اور تا پیش کے دل رستری اور رب تا پیش کے دل مخ کی واغدش مشرکین مقام مشرک اللہ رضان تا پیش کی نہ خدے اور تے بوزے رکے کہے ہوئی ادا منکر دا باس شرے کا نا 10 راسل کے سوال جواب گئی دے زان تا پیش کرے دا فرق رب تو پیشی اللہ بوتی علیہ سازا بالحق آیا نے دا دوبارہ جوان رشتیان حضمن الباس دا میں اس دوبارہ جوان دے نہ کرے سر دی بھئی ہاں بلا اور ربنا وہ لینے دے قسم دے پرزمگا اس پتر آتا ہو لگے اللہ بھی بس اس سکے ذاب پر وجہ چتا سے انکار کو دا باس نہ مکر نہ مانس دا اس پروت کے پکے اور قد خسر الذین دما اسر مطالع یقیناً دیر توان کی پراتریا خلق کذبوا بلقاء اللہ چاہیے دا خدای دا لقاء مانی خدای طرف پیش کے دو تکذیب کرنے لقاء مراد دے بالبعث قیامت نہ منینو پٹیل وے خسران کی لیے حتی غیر دا کذبوا خسر غیر نہ خسران کو ہمیشہ تکذیب کو نیمنی خو حتی کی چکل دیتا قیامت راشی ناگاہ قیامت راشی بغتتن ناصاب و قریبانی سات راجی سات ہوئی قیامت تا سات الباس دی وہی ہے افسوس کے زمون تو منگویلو مخی اگر آپ سوسون روز دکھا ہائے افسوس تے پمنگا لاما فروت نافیا پائے چمنگا کو تاہی کڑے فیا پو بہار دا قیامت کے یومان دا قیامت پو بہار کے منگ دیر کو تاہی کڑے منگا نمانا منگا اور اس تیاری نہ کرے ہے ارمان یا فیا منفی دنیا پر دنیا کی منگا دیر کمیں کرو ریلوے نقصانات تم کری خدایا اللہ داستا یو افسوس ننے وهم يحملون اوزارهم على ظهورهم
دا خلق بپور تقیب جنا دا گناہنو کخپلو شاگانو مانی دا پیٹی بدی پراتی پشائے پیٹے پروتے سمانا مانی دا گناہنو تن معاف کی دے مانا دا مشرک کافر دین تو گناہ نہ معاف کی دا دینا ہوئی چیز خیر ہے دا گوڑے شینے پیٹے دے پاس نہیں کر قرمبتی لگ لگ نہ خبردار بد دیا غشری سپورتا گئیں نہ کھارا پیٹے بشاپ روتے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ داغت تزید فی الدنیا متعلق دے سر دیو انہی لا حیاتنا الدنیا دی غرب پر دنیا بانے غرور شروع کرے دنیا اسی شرے پر دنیا بانے غرور شروع کرے نرے جوند دنیا مگر لگی نیو مشغل ران دا تشبیح بس کے نا قلت کی سرعت الانقضاء کی زر ختمی گورا کلے چ خلق لبی گئی کنا شرازہ کرکٹ لبڑا پاکستان کے تمام دنیا کی کرکٹ کے لگی آئی پاگل زمان یا صلی اللہ ہوا سمشغل شروع کری راجہ تاش کو اور رے پلان کے کار کو ددی مدت سم رہی وہ لگ وقتی کنا ختم شیگا جوند دنیا دغ سے ختمی کی زر یو تشبیہ پر ایک گرا لائب مانے کل لائب واللہ فی صورت الانقضاء دویم دار چدا ټول ژوند د دنیا چیرې ژوند مراد ده مال د دنیا متاع الحیات د دنیا کله بدی ژوند ذکر کی مراد ده سامان د ژوند د دنیا متاع د ژوند د دنیا چیرې دا سره لبی دیو مشغله را بلتشن نه ټول سامانونه د دنیا چې ګوري هر څه شي ګره کاغا اولادی که خزی که حسابی پیسی روپئی جیداری دا ټول خو لعب د الله والا دوڑا کل کے اشتغال لے بما لا یونا لعب لا ہو لکی غیر مقصودی سیستا فرق دری په مابین کدارے لعب اغتوی چ مقصودی پائے کہ تعجیل المسرب اللہ آگتوئی چ صرف شغل پیدا گئی اگرچہ مسرت نہیں نہ دا اللہ بسل کی وڑو کار دے واڑ چلے بھی کی زان سے کو ٹگے مو ٹگے اسے او شے جوڑی سبل سا یہ استاد د خوشالے پارے کی کنا بے ول پخپل اللہ تور کی اللہ وچ اکثر لاغت خلق گئی یہ راجوان نے اسی طبیعت تو خراب دے اور گڑبڑی راځي چې څه شغل ځان نه جوړ کو د ډمټوب شغل جوړ کی د جوارای شغل جوړ کی نور څه شغلونه ځان نه جوړ کی کنه د دنیا کی سیمی سی ګوري ناولې ګوري الله یې نره دا سامان د ژوند د دنیا مگر یا خو لبی یا سے مشغله را او ټول داسې ځونه دي اور قرآن پاک چرے دین چرے دا سامان د ژوند د دنیا ہون نه کا وللدار الاخرہ حدیث کی ذکر راځي اب دنیا کلها ملعونۃ اب دنیا سری سامان د دنیا ټول د لعنت اسباب رہے الا ذکر اللہ وعالم و ما والاه وعالم و متعلم یو دخدے ذکر دے یا سشد دې سره نږدې سيزو نه یا علم د قرآن و د سنت سڑے کئی چاہتا یا از د کئی چانا بس دا خبریں پکی خبری دی نور خطور دلانت چیزوں نہ دی مولانا روم اہل دنیا کافران مطلقاً روز و شب در شق شق و در بق بقن دنیا والا خدا کا سکھا دے قرآن سے خبر مطلق کافر دی ہوئی دنیا اغسر آخرت پرے خیرے خام خاکور استنے چی جنت دیم غرد خلق اللہ چی زان با یتقون زان بچ کئی دا دنیا نا محبتنا
ولو دا قرن کارنا لے چفانی مغرق لے پا باقی باندے دنیا دا وجہ تاسو دا خدای دین پر خو بیا درے تسلی پیش گئی تسلی تم ضرورت دارے چکل ابتدا بیاناتو کی خو خلقو تا جگولے دی بیام نمائن چگور سمر خبر خیستا منکو دیئے منینا خپشی پہ سڑے اللہ تعالیٰ تسلی اور کئی مخا پکے گا درے عنوانات دی تسلی قد نعلم انه لا يحزنك الذي يقولون فانهم لا يكذبونك دا یہ ابو جال تم ویل شو یا ابو جال فرشتہ آیا ددی نبی سر دے پس دشمنی دا ناغویم قسم پا خدای واللہ لا نکذب محمدا ولكن نکذب ما جاء به قسم پا اللہ دے محمد تم دروغ جن وایو داو دیر خسڑے ہو لیکن دے سم مسئلے اکڑے نو دائن منو مسئلے خود خدای کری کتاب دا خدای راوڑے اللہ اور تو یہ گو رکھنا قد نعلم انہو لیحسن قد نعلم دیر دا تسلی دا مین مقام کی ویلی کی یقیناً منتا پترام چی غم جن کئی تالنا ددیدہ خبریں اللذی یقول دی چی سوئی تکذیب کئی استہزاء کئی تابان اعتراض نہ کئی کلوی قیامت نہ مانو کلوی توحید نہ مانو مخی قولو نہیں تیر شور کرا قالو سرا دت تائین دائجت نشتا اللذی یقولون ما قالو اما کی تیر شور تو پر یہ خپائے ٹھیک دا سڑے پہ انکار دا منکرین و خپائی کر خود تسلی دارا چھ فینم لا یکذبونک لا تحزن مخا پکی گا یقیناً دیتا تا دروغ جنوئیم دی استاد تکذیب نے کرے لا یکذبونک ولی دی تجربہ کرے پتا بانی درشتین والی دی ویلیو ما جربنا لے اللہ صدقن مون کو جب تجربہ کریں دا رشتین سرے رے نو کستا تکذیب کو لے مخ کے بیرتا ویلیو سے دروغ جانے کر فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ دی تا دروغ جنوی بالذات من حیث الذات لیکن دا ظالمان دا اللہ دا آیاتون منکر دیم اگا آیاتون تا پیش کری نو دا غیر تکذیب کئیم تکذیب دا نبی تکذیب دا سڑی دا سے بالذات نہ بلکہ بالواسطہ ہے کیونکہ دی دخدا آیاتون نمانی اغایتون تا پیش کری نو تا تیزدر دروغ جنوی نو خود دید دشمنی اصل کے ماں سر رہا اللہ اس زمانے کتاب سے دشمنی رہا اور آیات اللہ نے مراد دی رکھی بیاد توحید آیاتون ہے دائے منکرو کرنا طول قرآن نفع منکر نو بعض دامانا کئی تو خپکے گی فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ فَقَدْ دی آواز استاد تکذیب ہونا کئی دا ظالمان زمان آیتون منکر دی ستان تکذیب کئی نو زمام کئی نو مخ پکے گا نو دری پو ویلو مخ پکی گئے کار مپرے دے دوے مدار یقیناً تکذیب شے بجے رسولانو ستان مختیاغی صبر کرو علامہ کذب و اوزو پائے بانی شرائے تکذیب شو وہ جو تکلیف اور کرے شو خلق ہوتے تو ڈرو ہوا ہے اس دو فتوے وے پہ لگوئے تلے وانے جادوگرے لیکن آئی صبر کاؤ سردے چیزوں گا مدد وہ ترا دو چاہیے صبر کرے نا تم صبر کا ولا مبدل لکلمات اللہ ہر دے کلمات سے آئے سر متعلق نشائش بدلون کے دخل وعدو د نصرت لران لکلمات اللہ دلتا کلمات سے جی معاہدی بالنصرہ اللہ وعدی کری د امداد
اگر سکھ بدلو لے نشی لیکن ٹیم خود چاہتا نہیں معلوم کو اللہ تا معلوم لے اللہ وعدہ دا نصرت کرے دا سنگے کرے سورہ یونس کے اوگو رہے ہو صدر آیات کے ارتے مومنان اسرا وعدہ دا نصرت دا چاہی سر امداد کی اغیل نجات ورکی ثم ننجی رسولنا والذین آمنوا کذالک حقا علینا ننجی المؤمنین اللہ دا زمائے اللہ دے چزم مومنان بچ کو مدد کو مل کرے سورت صافات کیوں گوڑا یو سلیو او آیت 171 وَلَقَدْ سَبَقَتْ كَلِمَتُنَا لِعِبَادِنَا الْمُرْسَلِينَ إِنَّهُمْ لَمَنْصُورُونَ وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ دے تب کلمات اللہ لا مبدل لکلمات اللہ بلے گوڑا یقیناً ناغل تا تب بازی خبرون آدم مرسلینوں پائے کہ اللہ ان سر مدد نہ کرے بازی خبرون آدم مرسلینوں ناغلی دلیل لے پریبانی سے اللہ نصرت کرے وہ صبر بقیلے و نصرت راجی بے صبر کن راجی وَإِن كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ دا درېمه طریقه د تسلی هغه دارې چې دا خلک تانه څه غواړي مونږ له فلان کې معجزه راوړه د اسمان نه مونږ له فلان کې معجزه راوړه سره ځمکې نه کله به دارې کړه د ځمکې نه مونږ له خزانې راوباسه د دې نه سره سپین راوباسه کله به د اسمان نه مونږ له په جمع کتاب راوړه رسول اللہ صلی اللہ علیہ وسلم پزل کے صحابہ پزل کے دارات دا یرا کدا اوشی نو خبئی کر اللہ رائم تسلی ورکی جنا دا پزان مگرانا ہے کہ کولے شیتے ہو کنا دا دا خدای خواہ کی تپری دا کہ گرانی پتا بانے مقر والدریم کہ گرانی دروانی نفس کا طاقت دری چ طلب کے تیو سورنگ بزمکا کیم یا اندر پائی پاسمان کیم روڑے دیتا موجدہ چکم دی طلب کیم کا طاقت دینوں کا چننے شکولن صبر کو انکان کبرالے کے رازوں فینستتا تن تفل ففل ارکل چکولے نش لا تستطیع نفس در آیت دلیل سرید پریبانے جو معجزات دا نبی پر اختیار کے نہیں طاقت دشتر چلاکاروں کی تاتیوں بے آیتن معجزات دا اسمان نہ روڑے دزمک نہ روڑے کئی دیزاؤ کا کن نیشتا کن دا نبی اختیار معجزہ دا نبی اختیار کے نہیں کرامت دا ولی اختیار کے نہیں کم چیز کی چلے اختیار نہیں نو پائے خپکے گا مان دا دا خدای اختیار دے کہ اللہ وقتے دی بیٹول غن کرے بہدایت بانی خدای نے لگ وقتے نوس اللہ مشیت تے پریدہ فلا تکونن من الجاہلین مکی گا دائے کسانونا چاہی نپوئی گی دا اللہ پا مشیت بانی پدی نی پویا ملازمت المشیت للفعل گورا ہر فعل د خدای په مشیت باندې کم خلق چې پدې نه پويږي آیت جاهلین وي نو تدای ډلې نه مکیږي منه کړو دا نه دی ویلي چې پیغمبر شعر داسې منه د اوسیز نه تقاضا د وجود دای نه کوي بلکې دته ویلي کی تيقظ دته ویلي کی تحذير چې دا څونه شي ګوره انما يستجيب الذين يسمعون دار تسلین داس کے دن داخل ہے تسلی ساتا بسر سے تو خدای اختیار کی خاص کر دے سر کا خدای غوختے ٹول بے پہرائے جمع کرے لیکن اللہ تعالی دا نہ کہی دو قسم خلق پیدائش والخلق انما يستجيب الذين يسمعون
یقیناً خبر قبلیا کسان چ غدریم استجابت سی لبیک خبر قبلول بالکل ٹک دے ہوئے خواہ سوک دی اسمعونا چ وقت کیر قرآن تک مراد دستا میں نہ گورے سما د قبولیت سما د انابت کم خلق چ د انابت پر توروانی د قبولیت پر توروانی قرآن تک وقت کیری آغا خلق خبرم قبلی بس پاغسات قبول ہے بالکل ٹیکے میں مرا اور صحیح ہے والموت یبعثهم اللہ ثم الیہ یرجعون دری جملے ما قبل سے ربط کرے ربط پر تقدیر دیں دایا مشبہ بھی ذکر کرے مشبہ زفدہ والکفار الذین کالموت اغا منکران چی دمرو پشاندی آئی خون قبلی دا مانا والکفار الذین کالموتا لا استجیبون نپور تکیوان لا دل قیامت کے نبی آباغت اور پیشیم دو ڈلے خلق شوال سو کی قبلی نسو کے نہ قبلی دا چی نہ قبلی ددی مثال دمرو پشانتے رہے دارمرو پشان تری والموت یبعثهم اللہ گرد یو آیت پاک آدم سما کی دارے چدری آیت دلان دے عام و تفسیرون و تشبیہ داری کرے نا کہ والموت اللہ والموت یبعثهم اللہ موتان مرادے کی کافران لیکن پر سبیل تشبیہ بانے دیو جانا تفسیر کبیر لکھی کہ ان الذین تحرص لا يصدقوک بمنزلۃ الموتى الذین لا يسمعون الذین لا يسمعون ضمیر موتا تراج دے رہا دا کافران دا امڑو پشاندی چاہی اورینا ہر یو آیت دے دے کتابی کر دے اور بیا تفسیر خازن پا پندسم صفا دوائم جز دے وہ ددی آیت نہ لگ دے روس تو تلے رہے دی آیت نہ لگ شاتا آغاز ہے کہ پرے بانی تصریح کئی روس راضی سمم بکون امیون اگر مقام کے دا مسئلہ لکلی را دا تشبیح پندسم صفت دوائم جز صاف الفاظ ولذا شبہ الکفار بالموتا ولی لأن المیت لا يسمع ولا يتکلم مگر سن صاف ہوئی تفسیر خازن شافعی دی دیوی شوافی پنی سمجھتا کم دے دروغ ہے امام شافعی پر کتاب کی لکلی لأن المیت لا يسمع ولا يتکلم مڑے اورینا خبر نشی کو لے تشبیہ ذکر ہی سر اور کئی دا پنجلسم صفت دوائم جز دخازن ناغم مڑی آغا کافران چھ دمڑو پشان تیری تفسیر نشاپوری لکی بمنزلت الموتا الذین لا يسمعون اور دلیل کی پیش کرے کہ قول ہی تعالی انک لا تسمع الموتا دایت ہوئی دایت پشان تیرے کا دادا میں سما قرآن کے سلو آیت نے دی یو پکی دام شمار دے پر ایک تشبیہ اور مفسر لی کرے پنہ اور ادلو کی تشبیہ تفصیل بے بیال تراجی انشاءاللہ وقالوا دریب القول دی دیو اقوال قرآن نقل کی کنا مخی ویلو قالو دی شرک کئی قالو گردی دباس نے انکار کئی قالو گردی قرآن تا ساتیر الاولین ہوئی دی تا تم دروغ جن ہوئی وقالو ندی دا خبرم کئی قالو کا ندی قرآن سورت کی مویلی پینز کرتا ولی نشی نازل دے بگوانے موجزہ در عبد طرفنا دیتا ہے نادی انکار ہوئی تے اس سڑی تک کتابوں نے پیش کے اگر ہوئی
مڑا اوسه پر یو کتاب دې پیش نه کړ موږ اسې پړ کړی تاسو او کم وخت دا دومره کتابونه مې ته پیش کړته یو دې پیش نه کړ دا زدی سړی دومره معجزات پیش ول دی بیا وې معجزات په ولې ناراض دی هغه معجزه خاصه غوښتا چې مکه کې وب پیدا شي مکه کې خزانه پیدا شي تو دا یقینا اللہ قادر دے پدے جاگر اولی کی دا معجزات دا تحقیقی جواب ہے معجزات دا نبی پہ اختیار کی نہیں دا خدے پہ قدرت کی ولیکن اکثرهم لا علمون فیصلون عنک لیکن دیر خلق بے علم خلق دی نستانے غاڑی دا مان دا جاہل سڑی چی نبی توی تا معجزہ روڑا معجزہ خود خدے پہ قدرت کی کیا دا نبی قدرت ہونا چتیا غنا غالی دا دویم بابو مانے دایو دویم مستقل خطبہ و تقریر ہو چتا غسی درست دروز بھئی ہو اعناب ہوئی ہو اعتراضات بھئی کلے کہ اس بلورز دے خطبہ شروع کرا بیا تقریر شو تقریر دا دلائل نے شروع کی کا وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه دا اس بد دلیل نشتا ہے زندہ سر گردیدون کے بزم کا انا مر گئے شارزی بوزروں مگر دا امتون دی ساسو غنطریم فی الارض دابا ہویا ہے تجھ بزم کا کی گردی کا ماغوی اگر تو ایچ پوزرو بانے علو زندہ قیدین او سرو لکے خود داوی دیر پارا کہ پا عموم مانے دلالتو کی خواہ کہ سوک پا کہ تخصیصو نے کی چدا باز دواب مراد دیا باز مارغان بل چرے کہ مانا مجازی سوک مراد نے کی کہ باز ویلو دابا پا عرف کی صرف سنت ہوئے نا ہر ماں سے لرزتا ہوئے کلسو کوئی توائر ہوئی لکھی قاصد تھا ڈاکی چی آغا تا توائر ہوئی نہ دے کہ مرغان مرادی چی برائلو دی یسیرو بے جناح ہے دا ٹول امم دی ستاسو غنطان دا تمثیل پس کی کرے دیکھ اقوال دی دا عبداللہ ابن عباس قولدانے فی المعرفت والتوحید والتسبیح ریکی دی کنا یو دی دخدے پپی جنگلے کیبل پا توحید کیبل پا تسبیح کے خدے دی پی جنی کرے حدیث دل ابو الدرداء ابہمت عقول البہائم الا ان معرفت اللہ و طلب رزق و معرفت الذکر دا زناور چیری کنا دی کیا عقل نشتا لیکن درے پوئے والا خدے اور کڑی یو دے دا خدے پی جنگلی بل رزق دا خدے نہ طلب کول بل دا خدے دا ذکر طریقہ معرفت الذکر نتائے ہو جائے تمثیل اللہ دوائم ہو جائے تمثیل اللہ ومن امثالکم مانے جماعتو ندی ستاسو پشان توالد تناسل دے پکی ستاسو پشان تے حاجتو ندی پکی تشبیہ فی الحاجات فی التوالد و تناسل تاسو کی توالد تناسل اشترے بشیر اوڑے حاجتو نمشترے دغس حاجتو نا دا زناور مشترے دغس دا مرغان مشترے پتی دا وقف ہے وقف تو مانا دلی سے فائدہ دار کنا عجیبا زندہ سردی سپیری مارغان دی گورا دی رزق طلب گئی گورا دی بچی کی گی لیکن چر تتایو مرغائی لی دلی چر تتایو سپائی لی دلی دے چاگئیو بابا لفلی چتا لرا غلیم زوی دن اغوارم بچی دن اغوارم زناور کو دا بد دربار دنزی خدا بچو دا پارا دا جد دا پارا ندیستاون تا محتاج اغیق پلاجتون خدای تا پیش گئی اتاس اخ پلاجتون بد تا پیش گئی خود ڈنگر نم پاخواشوی ما فرطنا فی الکتاب من شئیم اگر امامن امثالکو میں سفیان ابن عیینوی
دیکھیو بلا نقطہ شوا ما فی الارض من آدمی الا وفی شبہ من بعض البہائم والطیور. بنی آدم چرے کنن پہاڑ بنی آدم کے دمارغانو دا دوابو صفت خدای خیر الا ومن امثالکم الگ ثابتی تفصیل نشاپوری بیڑی روگت تفصیل کرے دیکھ کہ پڑے کی دا پلان کے مرغے داخ ہوئی دے پلان کی داخ ہوئی دے دکھے رغوئی داخ ہوئی دے پڑے کی راس داخ ہوئی دے پلان کی چیز داخ ہوئی دے. انسان مجموعہ رکھا مجموعہ ما فرطنا فی الکتاب من شیء. کتاب نے مراد یا لوح محفوظ دے نمانہ داریں نہ دے پریخے منگا پر لوح محفوظ کے حصے. لوح محفوظ دا خدای بہوگت غٹ کتاب دے پائے کہ ہر سے لکلی تقدیرات ٹول لکلی تقدیر ہونا بدلی گی نا تب بلنا عجت بلے خوائے خدای نے اغوار بل دارا ما فرطنا فی الکتاب من شیء کمی نہ کرم گا پا قرآن کے دے ضروری مسئلے. کتاب مراد قرآن مشکل مراد سے ما یحتاج الیہ فی اصول الدین اصول العلم دسی بوایا دیکھیں گا کمی نہ کرے دے ضروری مسئلے ضروریات پکشترے بلکہ دا علم اصول پکشترے. بیا بخفل رب تدیٹول ورغن کریشیم ثم الى ربهم يحشرون. رب تب دری حشر کی گور ربهم ضمیر خو یاد انسانان اتراجے امثالکم کی جات خطاب شاعری چ ربهم دے دواب و مرغان تو ضمیر آجے رہے دا دواب و مرغان بم رب تجمع کی پرے کی بیاد دو قول دی چ حشر چرے د زناور مشترے نہ مرغان مشترے التبدری سے قصاص مساس واغستے شی حدیث راضی اقتص للجامن قرنا دا بیخکرو دا پاربا قصاص واغستے شی دخکرو والا نا اور بیا بمڑشی نور سزا بکی نیشترے. دویم قول دار تحقیقی چی حشرها موتوها عبداللہ ابن عباس ہوئی رب تب جمعشی مانے ٹول بمڑشی ذلحوش و حشرت. اور حدیث کی راغلی لجا و کرنان مراد کے ظالم و مظلوم دے الدخا کرور سوک دے ظالم نے. والذین کذبوا بآیاتنا مخی آیت کی اللہ تنبیہ ورکڑے پا کمال رحمت پل دے مقام کے اوسو عقیل زجر ورکئی دلیل نفس زجر رٹنا اور دخپل مشیت و دا ارادے اظہار کی اوس آکسان چے تکذیب زمل آیتونوں کرے رہے دی صورت دا مرض بار بار ذکر کاؤ تو تا مسئلہ پیش کے دیوینا دروغ وائے دا کانوی مانے دا کروں پشان دا چاراگانو پشان دی پتیارو دا جال کے پراتری سترگے بند دی لکہ تیار کے رسڑی نظر نہ لگی پھر ظلمات پشان تو دعاوں میں ہوندے نا سوچ اللہ غارینو بیلاری کی آسو چ اللہ غارینو گردی یہ بنے غلا نسنگا چ اللہ قادر دے رازق دے داریں گے اللہ تعالی مشیت و مام دے جام دا خلق تکذیب کی قل لرائتکم ان اتاکم عذاب اللہ واتتکم الساعۃ وغیر اللہ تدعون. اور او خود دلیلوں محکم شمار کرو دا دلائل دا توحید دی پا مختلف عنوانات ہو. خود دی آیت کے بیان دے دائی دا جہل کہ دمر لوی جاہل چوم انکار کئی چھ نمانم داستا خبر نمانم اب بیا چھ پہ مصیبت رائشی نو تو یا خدا وایا گورا مشرکا تو چھ زمان مسئلہ نمانے اپلان کی ہے کتائے چھ یا خدا خدا خیر اکثر زلزلے بوخ کے ہوئی گا خدا خیر جامع بسنڈی مانزنہ وہ تکتی نوائی راستہ چھ دغا وقت کے چھ یا خدا خیر داس ریل نہیں چھ یا بابا خیر
پتہ ہو کہ زمین مسئلہ حق دا کل استاد خلینا بے اختیار روزی دا دلیل پر پیش کی سرد بیان دا جہاندار ارائے تکم لفظ چلیں قرآن کی دا لفظ راضی درے تحقیق دا لفظ دا ہے ارائے تاصل کی پوان دا افسر تو دا عرف کرے لیدل تو ہی کہنا درے اصلی ماندارا افسر تحالہ شاہد تحالہ فاخبرنی انہا تاخو حال لیدل رے کنا نو مام خبر کا درے دامان ہے سڑی تا تو خبر ہے نو ماتمو آئے کا لیکن ددی استعمال چی کا نا ہمیشہ پہ استخبار دا حالت عجیبہ کی دائی قاو سبب چی پہ مسبب اخبار دا پارا سبب سے مشاہدہ دد صرف اخبار میں مراد دے مشاہدہ نہ مراد ارایت تامانا بس نہ کہیں چاہے تالی دلے رے یقیناً تالی دلے نہ دد اخبار مراد دے اخبرنی خبر کما تا توائم ارایتا اور اعرابی بیان ادارے دا خود معنی بیان ہو ارایت تکم بس دا معنی خبر کا توائم اعراب ادارے سے رابطے فاصل کی ضمیر فاعل لے دا کاف دا خطاب دا پار دے داتے بدے تو احوال کے مفتوح راضی کاف پکی بدلی ارایتوں ارایت تکم ارایت تکما ارایت تکا جمع مفرد مانستول کی رابطے مفتوح دا کاف پدے کے سمنے چترے پر ترکیب کی سزا و حرف دے دے جندے مجرور مرفوع منصوب بنے داد جمہور مسلک دے ہاں فراوی چدا اس میں ضمیر دے منصوب دے خو پماند مرفوع کے دے ارایت تکم دے واصل دے مانے فاعل چتالی دل دے فاعل پمانا دے بیا سوال چدا ارایت دا پارا خطبہ مفعول پکاری کرنا چاہیے چاہ رہے تدو مفعول لیکن آگ وقت کی چپلا مانے کی ہاں دے دے کہ پمانا تو نفس اخبر نہیں شکا مفائل تجت رانا رہے اور رس بار آئے تم راشی نہ آئے کہ بیال تک کلام کو نو ارائے تک مانی خبر کہ ماں عجیب خبر ہے ماں تو مو آئے گا کراچی تاسو تازاب اللہ پر دنیا یا راشی قیامت آیا تاسو غیر دا اللہ نہ بل چاہتا ہو آس کو لے شے تو خدا نہ سوا تبل بلی کہ تاسو رشتینی پخپل شرک کے جاؤ بل امرار سے دیشی دا صورت خطل پہ چپوالی دینا ہوگا مشرکین غلو مشتلہ و تناشناخ کارے دا تو پخپل جواب کیوں آیا تھا کہ تاسو غلی خود کو غلے نے بل ایاہو تدونا تاسو کو خاص خدا نہ غوارے تو قوائے کرے خدا خیر نلل کی آغاز کہ تاسو تبللی کلچوانی تو خدا پہ مشیت بنائی ہوئے اللہ مشرک دوام قبل یو گرا تھا الیہ من لا کشفی وتنسون ما تشركون دی یاو تدعون سره دے تاسو خاص خدای نه بلے ای روای هغه چې د خدای سره برخواله غنلی دا څه سخت ہے کہ تاسو صرف ویلی خدای خیر تودانی چې بابام خیر عجیب ہے زما مسئلہ مانی لیکن بیا میں انکار ہے عجیب خلق کیا ولقد ارسلنا الى امم من قبلك دیتا تذکیر بنام و نقم ہوئی اس ربط ما قبل آیت سردارے چکو رسوک اللہ رب شدائدو کے فقط بلی و بیعیر کی اسوک داسری چپ شدائدو کے نبلی پدے کے متعجزی نہ کئی دو قسم خلق دی کتے چھ باز خمگلی دلی سختی پراشی میں خدای خیر نہ ہوئی اللہ یوس دتاغم خیم کنا دا سمشتا خو ثابتی چی دا دوارا گوری کافر و مشرکان دی ربط بدائی
آغا سڑے چھ پسختے کے خدا یاد ہو لیکن شرک کو، آغا سڑے چھ پسختے کے خدا یاد نہ لے دوارا کافر دی، دوارا دا خدا رضام مستحق. یقیناً لے گلی منگا رسولان دیرو متونو تستانا محکم لے گلی اغیہ تکذیب کرو کذبوہم دردہ مقدر دے. اول منگونی ولاغی در رب الباسائے پسختو پا قحطنو وغیرہ وزر رائے پا مرزنوانی دیر پارا چاہی آجیدو کہ اللہ تعالی تا خدا امتحانی مشرق قومی لاول پائی بانے سختے مرزونا بیمار راشی دیر پارا چاہ خدا تعجیدو کی مانا مسئلہ توحید ہو مانی کر یتذرون بالتوحید. فلولا جاہم باسنا تذرون لولا نفی داخل دے پر تذرعو بان نفی دا خود پر لفظ دا لولا ذکر کرے رہا لولا لفظ والے ذکر کا پر ترک دا تذرعو کے بل سو سرے نو ما سوا دا عناد نہ کل چراوے دی تزمگا صاحب لولا تذرعو مانے دی ساجدیوں نکڑا دا توحید لیکن سخشو دری زونا دولی کرو دی تا شیطان دریا ملونا مشرکانا بخپلا مل شرکی تعجب کو ایجاد کو بخپلا اولیاء و بزرگان فخر کو کہ سختی دن والی دے بینانا نلر کل سر تب سخت ہے کہ ہم خدا تعجیزیو نکڑا. فلما نسو ما ذکرو بی دار سخت ہے مقامی نو بیاد لریش ہر کلے جی پسخت ہے کہ میں اس طرح خدا رایات نہ کی ہر کلے یہ کہ بھی ہاغا مسئلہ توحید چی دی تبعانی دا پسخت ہے کہ میں راو نو راپران سم پدی بانے دروازی دہر سم فتحنا لے وی گورا کنا دو دان کے پیر سے لنگر چلی گیر نا گیر سو کولا دانے روڑی سو کرے چرگان روڑی سو گوڑی روڑی سو گس روڑی سکس روڑی ویا قرآن کی ویلی کنا چدا چدا خدا توحید یر کی کنا فتحنا علیہم ابواب کل شیخ او قرآن کی ویلی لنگری چالیش ہر دین راضی خو حتی اذا فرحو بماؤتون دے تفرق البتر ہوئی خوشحالی دا خدا پر نعمت باندے دو قسم دا یا پر طریقہ دا شکریہ یو خدا دا ادوائے ماں پر طریقہ دا بطر دا فخر باندے دا لوئے باندے کل چی لویو کرا پاغا نعمتنو چی دیلا ورکڑے شول پیر صاحب و لنگری چالو شو مریدان ڈیر شول دخلو یو کرا چی بس ہم چومان ڈنگرے نیسخا بس دجوڑ رسے دلیں دے ورسی نو بیا منظم نکئی یا چشتی تو وہ قوالی تو شروع کی نوراوی نی سو منگا ناگہا روانی بس کر تر مرانے رونی سی اسرائیل علیہ السلام ہاڑے پیلشی کل ایک سیڈنڈو کی نفیزا مبلسون مبلسی دلی درے معنی دی اوگر تقریب قریب حزن تا ابلاس ہوئی حسرت تا ابلاس ہوئی نومیدہ تا ابلاس ہوئی دعا کی بیادی افسوسو نہ کئی یا دعا کے دے دیر غمجنی جو اس سے چلو کم چانا وارا اللہ ہی دے کئی غمو نہ کنا فقطع دابر القوم الذین ظلموا عذاب کی راضی نے آج پدن ناراضی بلکہ پموریدان میں مرادی اولاد وانے مرادی پریکڑے شوی جڑے دا قوم ظالمانوں خدا والے جڑو باسی بیا والحمدللہ رب العالمین ہم صلی بیا واپس شو دا صفت دا جڑو اس طرح چی جڑو باسی نو دا صرف دے واللہ رحم فتحنا باب علیہم باب کل شے دا دروازے کلاولوں دا اللہ کارو خدا جڑو اس طرح دا خدا کار دے چوی خدا جڑو باسی خدا ہی کنا قطع دابر القوم الذین ظلم نقل رایت من اخذ اللہ السماکم وابصارکم بیان حاصل داش گورا کتاسو دا خدا تا پا تکلیف کی آواز کویا و کرن کویا خوچ کرم مشرکان یہ کن دا خدا عذاب و بچ نشے گورے سو پوری سی توحید دی پورا من لے نہیں قل رایتم سر بدلی
دلت ارایتم دے اس کاف نشتا بکی ارایت تمہارا ایتم دی آیت کے ددی مفعولین سے حذف دی ارایتم سدے ارایت کم عبادتکم الاسنام ارایتم عبادتکم الاسنام هل تنفعکم آیا تاسو پوئے پہ عبادت دا اسناموں سے فیض در کولی شی پری پوئے تاؤ سے دا خداینا سوارا بل بندگی کوئے رامدت سے ہوتا ہے نو دا فیض در کولی شی دویم قداری چیدی کے مفعول تاجد نشتا بس رستو اینا خدا دا شرط و جزا ٹول بس دا مفعول مانا دا کئی کر ارایتم من اخذ اللہ سماکم دامک کی جے الحمدللہ رب العالمین ترش دلیلوں پر یہ بانے چکل ظالم ہلاک شکن خبر شوئی چھ پر ظالم سڑی بانے عذاب راغیں خبر شوئی چھ خدای و مشرک تباک انا للہ انا الیہ راجعون بنوائے الحمدللہ وہ ہے الحمدللہ رب العالمین قل ارایتم آیا تاسو خبر ہے کواجی اللہ تعالیٰ تاسو غوگونا تاسو سترگی بن کری تاسو عقلنا خدای راسیو کی چرتا وقت دلکون کی بغوک کی دانا روخی جئی سترگی دلاندی کی سترگی دلخوب کی ختم علی قلوبکم نا مراد دے ازالت العقل منگا مخیلو قلب تلا عقل توئی عقل لرکول سی لیون توب کنا خدای ہم لیونی کی من الہ غیر اللہ یاتیکم بہم سوک زی معارشتر دغگنو دسترگو دلیوانو دخدین سوام چراو لی تاسو لدا غستلی شوی سیزنام بھی من بالمعقول سرگوشترے سخی سے وہ اشتر ہے زموار دو گنشترے زموار د لیوانو اشترے حوجی پہ خور کے ہوتے لیوانو بابا ہے لیوانی وزر تڑلی نشتا انظر کیفا نصرف الآیات ثم هم یصدفون اوبر تعجب دعا جیبا خبری یا قرآن تصریف جیبا رے رو منگا قرآن آیاتنا پر طریقوں ناشنا ہوں تصریف الآیات بھی دیتا قسم بیان ہوں آیاتنا دا توحید بیاو عجیبا وگورا چدا خلق تے مخ مڑی نا مخ رولم دا دی عجیبا کار دے قل آیاتکم من اتاکم عذاب اللہ بغتتن و جہرتن دامک کی آیاتکم دادا یو اعادت ہے خدا بل مقصد دپارا خبر راکے کراشی تاوستا دا خدا عذاب ناگاہ راشی ناگاہ مانے پٹ راشی و جارتن یا اخکار راشی مکنے علامات راشی دا دنیا عذابی بغتتن راگے بے علامت دلتا مانا نا پٹی کنا یا جارتن مانے اخکار دائی چے مکنے نخی راشی دی دیکھی خبر نہ مراد کرے مکھ تیر شا غیر اللہ تو دو دیکھی بلکہ دا من یہلکو بھی کہ خدا دا سے عذاب راشی صحبت علاقی هل یہلک الا القوم الظالمون نوالا کی پر عذاب بنے حقیقت کے مگر مشرکان قوم داؤد ظالم دو جن دا عذاب راغل رہے نمانا و خلق و ظلم مکوئے چی تا خدای عذاب راشی نو تاسو پا تباشے گورے بغتتن کلا عذاب تو ہی چی رشپی اور جہرتن آئے تو ہی چی دروزی حسن بصری دا فرق ہم کرے دے قرآن دے کیا رہتا دری طریقوں سے ذکر کرو اول ذکر کرو ارائیتکم امینس کی ہوئی ارائیتم نورست بیائی ارائیتکم
کومے پر دو زینوں کی زیادتی کرے رہے داولے ذکر عذاب استیصالی چی کر دیاول اور پر سالس کے دا عذاب تذکرہ اور بیخ کندہ عذاب پائے کی زیادت دا انفاظ تو ضرورتی ہے اور آنیاں کے غگنا غسل استر گیا غسل دیت عذاب استیصالی ہونا ہوئی کنا دیو جنم پڑے کے کومے نے ذکر کرے مبالغہ پارا وما نرسل المرسلین الا مبشرین ومنذرین داسل کی جواب سوالی کہ تم دا معجزہ راوڑا کنا تم دا معجزات والے نہ راوڑی داغی جواب امدائی کہ دا نبی پہ اختیار کو معجزہ نہیں دا وہ دے شاید سر مطالع دی معجزہ پہ والے ناراضی ہوا ہے اللہ قادر دیں اور دائی جواب نزدی سرم دا متعلق دے چدا کم دا توحید مسئلہ منگا بیان کرا چی سو کے لا بلشترے خلق ہوئی دا نوے مسئلہ دا مرم توحید تا نوے مسئلے کے دا خود طول پیغمبران مسئلہ دا نلی گمگا رسولان مگر پھر ورکو ان کی بیان کو یرا ورکو ان کی پدے مسئلے دا توحید یو دا مانا طول دا مسئلہ بیان کرے دا بشارت و تخلیف کرے دے اور رسول مبشر منذری قدرت نہیں پا معجزات ہو خواہولا مانا دے کہ واضح دا پیغمبران دا توحید دا پاری بشارتم بیانی انذارم بیانی بشارت دائے چاچی مان رو عملے کو نیک نبی ربائی نبی غمجن چاچی تکذیب کو زمدایتن یا مستوم الازعاوم تی وصبی جخ بشی پائے پس ازام پتی وجہ چیدی نافرمانی کئی دا توحید نام مس دے کے دانے سے لوگوں تک بازاری مس ویلی کی پیوس کے دل ہوتا عذاب پیور جوشی جب سکون آنے توحید دے دل دخا دا بیان چرے کہو کنا دا مسئلے دے پیش کو لے اس دی اور سو سوالی نبیا کی قل را ہے طریقے دا تعلیم قل لا اقول لكم عندي خزائن الله یو صبح دعوت دی چرا تسنگ دا سے نیک سڑے چنیک وے کنا نتبم مالدار وے ستا موریدانو مرگئی با مالدارو ولی دا پیرانو دا بزرگانو پر لاس کے خلوی اختیارات کی کنا ہوئی دارا مشرکانو ضرور طریقہ دا چاہیے ہوئی پیر چی کنا داغا پلاس کے اختیار دے خزانی بخی یو لینوم یخر گنج بخش تھا داتا گنج بخش دا شرک نوم نے خزانی بخی ہو ندی ہوئی استول مالدار نے چدا سے نیک سڑے زان تا بزرگ ہوئے مرگری دی والے ندی مالدار کھڑی دیلم پہ جاؤں جو لوگ خزانے وہاں چاہو وایا ماں کو تاؤ سنی دی ویلی چھ زمائے پہ اختیار کے دخ دے خزانی دی ماں دا دعوان نہ کرے متصرف نہ ہوں دا خزانہ دوائے میں تراز دا مشرکان دائی چھ گورا پیر صاحب چی بزرگ صاحب اخو پا غیب و پوئی کرنا علو نہ ہوئی خلق ہوتا کہ دا چل بکی اور دا چل بکی ادا سی شیری نتچ دما خسر ہے نظرتم تر غیب سے خبر ہو کر شام کے سن نرخ دے یمن کے سن نرخ دے دام تو ہے وہ تو ہے ولا علم الغیب غیب کو دستر آڑو پوئے نے غیب بانی سے خبر ہے نظر دریم دارے پیران صاحبان چی بزرگان زمگا ڈوڑ ہے نخوری آئے خوب اسلو کی تندے تیری دا ملائک ہوگن تا ملائک صفتی بگیں بازاروں کے ہم نے کر دی جواب دار ماں کو تاؤ سنے دی ویری چیز ملکیم دا سوال علیہ کو چھ ماں کو دعوت کری کر زخونیم تابع مگر دائیں چھ ماں تا وحی کی زخو صرف وحی تابع مداغ بیان کو دا دری سیزنے چلتا ذکر کرل دا اللہ عمر کرے نبی تا
چې د خپل ځان نه درې خبرې نفي کی خان دا نفی د امور ثلاثه ولې دې کې اصل کې نفی د ادعاء الوهیت اصل دا معنی ده چې لا ادعى الالوهیت بالخزائن و بعلم الغیب زد خدای دا ادار نیم دا خدای دا ودار کی نو خزانی ور سری او غیب ور سری دا تو مسئلہ نشته ده نو خدای هم نیم کړ دارنګ د ملکیت دا ودارم نیم ما دا دان نه کړی چې د ملکم ولا اقول لكم انی ملک دا نقطه بکراله ولا عالم الغیب کې لا اقول ولا ندی وای دا دو خبر کی باطل کی یو الوہیت تے بل ملکیت تے الوہیت د پار دو صفات پکاری یو د خزانه اختیار یو د غیب اگر دوارا ول نفی کرل پیوزل لا اقول لكم انی خزائن اللہ ولا علم الغیب پتہ لگے چھ الہ نیم نو ملکم نیم ولا اقول لكم انی ملکن د خدای اختیارات مرا سن نشتا و ملکم نیم بلکہ بشر انسانم ولا علم الغیب پس بنا عطف دے یا فاتف دے دا اندی پا محل باندے لا اقول لكم اندی دا یہ محل دا نصب دے درے محل دا نصب مفعول بھی دا قول دا پارا ولا اقول عالم الغیب لا اقول عندي ولا اقول عالم الغیب زدا نائم چدا عالم بغیب باندے ما چاہیے یا عطف دے پر لا اقول باندے قل لا علم الغیب وہ ایسے در سراڑ بغیب بانے عالم نے نو غیب بالکل بغیر اللہ نے منتفی کرے اخ بالکل منتفی دے اور خزانے کے دل اور ملک کے دل کے احتمال اشترے کنے چشی دے نو پائے کہ لا اقول ہوئے لا اقول ہو در تب بریلان تحریب کی اگوی لا علم الغیب عطف دے پا اقول بان دا نئے ترکیب سے دی نو قل لا اقول لكم عندي خزائن اللہ قل لا اقول لكم لا علم الغیب زنائم سے تو غیب نہیں معلوم بلکہ ویم نفی پا نفی رائی ثبوت پیدا کی پاگل ہے چاہیے دی تو قرآن مقصد دے سرنوارا تو قرآن مقصد دے کہ نفی دولوہیت وا نفی دولوہیت پر نفی دا خزانوں جب خزانے اختیار میں نشتا ہو غیبوں میں نشتا رہے تاخلہ غیب ثابت کرنے لاہ دے پتا دائب تیرے سورت ہود کی مرادی نوح علیہ السلام پبارک راغلو یو دیر شاد دے کرتی ولا اقول لكم انی خزائن اللہ ولا علم الغیب ولا اقول انی ملکن ولا اقول لكم انی خزائن اللہ ولا عالم الغیب ولا اقول انی ملکن قرآن تو سورت ہود کی درستنی سر لام نہ دے لا اقول انی ملکن دلتا لا اقول لكم انی ملکن لا اقول اولی ال تک مقید نذیر مسئلہ تیرے شیرہ کہ لکم نذیرن نہ بیائی لکم نو خیر دے دے کہ مقید نذیرن لکم نے تیر شے لکم لکم تزک آ جاتو کلوی جی لا عالم الغیب کی نبی ہوئی بریلیان ہوئی ہدایت سے تواضعان ہوئے دی انکسارن سمانا پا غیب پوئے دو تو انکسار ہے تو سمانا درو گئے یہ مفسرین لکلی چھے زارن للیج دے وہ اظہار نے ویلی اخکارا خبرہ کرے مفسرین ہوئی پری آیت کے نبی اظہار کی دقبل جز چیز عاجزم خزانو اختیار منم نیمو غیب دانم نیم او عاجز سرے لاہ نشی کے ریم قل حل یستوی اللہ ما والبصیر ارکلی سے دواہی پس روانی نو باز خلق دواہی نہ مخاری و بایو تگوری
آیا برابر جاگا چڑن دے دے وحی ناسو چلیدن کے پویدن کے پدے وحی باننیم دا توڑے ہو شئی سا دلتم دامت دبا ما دا دعوان نہ کری زدان نوائم چکا سوک دے وحی بانی عمل کیو کنکیم یو شیر دا مساوات بنمانا زو وحی دل بیانو چی درونو دا بصیر پتو دے فرق راشی ولی دا سوچ نکار نہ لے وانذر به الذين يخافون ان يحشروا الى ربهم دا قل بانی متعلق دا خبریوں کا معنی وائز الہ نیم او آئے چیز ملک نیم بلکہ قرآن بیان ہوا تھا خدای کتاب پیش کر دی بوئی تب ضرب سنگے تغیر دانی لانی و عزتا سیزون نیم زمان کو بیان دے دا قرآن غیر تخوت کیے وان زیر بھی ہی قرآن تو ضمیر آجے یرا اور کواب پا قرآن سرائے کسان لرام یریگی دا دینا چی جمع بشی رب پلتا نوی دی لرا دا اللہ نہ سوا سوک بچ کا ان کے نہ سفارشی وئی قردت تو یرا اور کپی اللہ جن خافون تا سوک چی دا حشر نے یریگی اور یریگی چی دی دا پارا پیاد تا ولی شفی نشترے غیر انذار ورکا دیتا تخصیص للانتفاع مانے انذاروں کا ندا خلق بتنا فائدہ والیم انذار بے فائدے نہ رہا کم خلق چنی یریگی تو قیامت نہ بالی وہ چکم یریگی آئی نہ بخو قرآن فائدہ اور کی کر لعلہم متعلق دانزیر سران دی خلق لچی یرور کی نلالم یتقونا دی و بچی دا شرک نام دی بدا عذاب نام بچی ولا تطرد اللہ طریقی خی مبلغ تو تبلیغ شکین و داسی بکے خلق بوئی وائز الہ نیم زملک نیم ز قرآن بیان ان کے دل بیانم چ خلق تو فیض و رسیم اس دائی سوال لا رہے اگلی گورستا پپا کے دا غریبان ناستی سر او ملک سر بل ملک اسپک خلق دی ذلیل و غریبان دی ددی پا خبر بانے ددی پا کناستل تلوی کے منگ تاثر والے کینو شدی اشرے مشرکانو بدارے کل داوی تم تجی مستقل تقریب زان لو کا دا پرے دا اشرا دی سر مو یو زانی شو کناستے مولے جدا مجلس مقرر کر دیتا نہ اشرا صحابہ اشرا صحابہ نے نہیں پکی اللہ نبی ترے ولا تطرد ربط داو چمک کے متقیان تذکرہ کر خائفینو سوک دا خدا نے یریگی سوک متقیرے اغی دا بیان دا قرآن کوا ولا تطرد اغی مشران مطلب مشران کسان کی یدونا ربهم یذکرون ربهم ابھی رب یاد بالغداتے والعشی سباو دے گا یاد من اشپارول سبا دے گا اشپارو اشپارول دخدے پر ذکر کے رب اللسان یا بزلون دخدے یاداش دے پجمع یا اللہ را مدد یا اللہ را مدد یدون ربهم داما سر ہی پخلے نری ویلی چیا بابا را مدد سے دا سے سڑے و تشڑے یریدون وجو اس کوئے چ پائے سڑے اگر ذکر کئی پلان کیم ذکر کئی پلان کیم کئی وہ یریدون وجہ فرق دے بکی دی غاری دخدے رضا دار صحابہ صفتوں صحابہ کرام پر رب پار زیادہ اور خدا رضا طلب کی بد مقصد نہ رہے نہ دا کسان کا غریبانی کا مالداری نہ رب مجلس نہ بین شڑی توحید والا مرگر کیا کہا خلق وہی سدا لڑے قدام واحدین داری اس طرح جمع کری خرش ہلاک دا طالبان بھی را جمع کری نہ ویدا خزم جن دے لا تطرد اور حیات تے
ما لك من حساب من شيء وما من حسابك عليه من شيء. خطاب پر ظاہر کہ نبی سره مراد چاہا طلبگار سے سوکائی سره خبر کی نیشت صاحب جمع داغیر صاحب نسشے ان پستار حساب نہ پائی بن سزی معارش ترہم تارا من دائن تپوس نے کی دائی دامن ستانہ تپوس نے کی مالک مانے وہ بال سرے آخر دے دل ہوئے یہ سڑے بسڑے الگ شوری جسے بوجھ ہوئی پہ گا اب بوجھ اصل کی دا عملون بوجھ اللہ بوجھ تاسو پیاوبل نشتر ہے رار چاک پل پل عمل لے کئی دے تائے صاحب دی سر نشتر دری تا سر نشتر ہے ہر کلے چیو سڑی بوجھم نشتر ہے اور سرا دخد ذاکر دے دخد رضا طلب کئیوں فتبردہم فتکون من الظالمین فتبردہم مانے کتر دی خبروں مانے دیو شرے کو دی شرد نبس شیبت تو ظالمانو نام کو دی شرد ظالم ہوئی گناہگار کن لیکن نبی سلم شرد لکھونے دی شرط نہ موجود شے انتظام نہ موجود شے گا کہ نبی شرد لے نو ظالم مرے لیکن نیری شرد لیا اللہ اقبلتا نبی اقبلتا بھی تنے جزا اوزا حضر لرشا دویم دار چلنا نبی سرد ظالمین خطاب کی دب تب تفسیر کبیر لکھی یو کلیہ دی کرے دا دا انبیاء فبارکی چھ دا ظلم لفظ راشی کنا دا حملی پا خلاف اولا خلاف الافضل باندے قیدہ کلیہ رہا دا نبی فبارکی دا ظلم صفت چرارے مانسی خلاف اولا کار دے انکا خلاف الافضل افضل دے پر خود قولی شرن فتکونا من الظالمین شیبت اور پر خودن کو دا غور طریقے نام دے مانا تاریکین الافضل غور کار با پریگ دے اور ترک الافضل سڑے گناہگاری کی نہ کر ظلم کل ترک الافضل تو شڑلی خونری ہو کبھی شڑی نہ دے گناہگار لیکن اول مانا تصحیح ہو لے لا تضرب کہ اللہ نہیں کرے دا دا نہیں پر ارتکاب سڑے گناہگاری وہ نبی کھڑے نہ دینا سکا نہ دے گناہگار وَكَذَلِكَ فَتَنَّا بَعْضُهُمْ بِبَعْضٍ مکہ سربت کو کارڑ مسلمانان معاہدین چرے غریبان نی مشرکان چرے مالداران نی دا دیو بند پارا یو امتحان گردے دلے مالدار اوپر دی غریبان دا خدای سے احسان شو اتیزن منگویلو عقبات تبلیغ شروع ہوئی کھلے چھتے مقاماتوں کے بیان دے کو مسئلہ شروع دخل کو دو طرف نہ یو لے پراپیگنڈا چی شروع لے تحریک چی شروع نامک کو اڑو اڑو شبہات کا اس تحریک دیتا ہوئی دخل کو دو طرف نہ یو تحریک باوت دائی شدتا ہو ردا اڑو کے ملارے وہ سر تفارق شیریں لوی مولیان شترے لوی قاضیان صاحبان شترے اگی دا مسئلے نکیو دے کے ولی پا دی لاغا دا خدا احسان شو دے پا حق بانے پوش دانور نپوئی دا لا والخبری دا مقابلینو اللہ وی دا امتحان کی گی خواہ پکے گا موئی پڑے دغرنگی من ہمیں شرف پارا امتحان کو مزمائم زو بازو دے پا بازو سران کافران پا مومنان وازمائم و مومنان پا کافران وازمائم دا دنیا خدار الابتلا رکھا لیقولو کی لام دا عاقبت تے ہر کل شدہ امتحان شروع دے امتحان سنگی مومن راشی معاہد یو غریب راشی یو طالب راشی اگر دا مسئلہ شروع کی دے خلقو تنو لیقولو عاقبت دائی دی ہوئی آیا دا خلق دی جو خدای پریبان احسان کرے زمزمیننا دیوان خدای احسانو کرنا استفام انکاری کئی مروی دا مسئلے دا خدای احسان نہ دے قرآن دیتا خوب لانکے خوب کداوے نو پمون بے کرے
کدا احسان نے فلان کے لیے قاضی سے دے مولوی سے دے سابق سے دے اگر بدا مسئلہ کرے گا اول مل کی دایت اعتراض کر خدا قبات اکثر ختم شیری مسئلہ رسید لے رہا کم دیش نہیں رسید لیو یا سم طریقے سے چاہ بیان نہیں کری ہو بیان شروع سے دا قبات ضرورتم راضی خام خام اول اعتراضی دا تو اس مجاش بس دا مسئلے کے نامک کے نہ پڑے گل علیہ اللہ بعلم بشاکرین اللہ تے کی جواب کئی جواب بدلے سے تو بڑے پنر میں طریقہ جواب کیا وے با پایا نہ اللہ تعالیٰ پویا پا مسئلہ بیان ان کو شاکر دے علم سے تو بیان ان کے دے علم کا خدا کا پدر ہے سو کے علم بیانی سو کے علم اختارہ کئی سو کے نخکارہ کئی سو کی شاکر دینا خدا پاک مانے احسان کئی یا شاکرین مانے ثابتین کلک دین مانے وطایا بس دادا خدا کار دے دادا اللہ کار دے چھ سوک دین بیانی سوک پر دین مانے کلک دے مضبوط تے نہ پاگا احسان کئی کنا حق خبر والا خلی لڑاولی تو غریبی کمال دائی بدی کی طرف سے اعتراض کوئے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا دام دے سر متعلق کا داسی غریب سڑے چھ خدا تے احسان کرے داسی اور تعریف دے انہیں مولا رے حق مسئلے شروع کرے رام اللہ ذرا اتلو ادب تا تخی تا مجلس تے چرائشی طرح سکے یو خدے تلو مجلس تے کافرانوں کی تقریر کو مشرکانوں تے تقریر کو اگی ہوتا ہے خطبہ نے خدا احسانوں کو رکشا ہی خروشا تال راشی تب اوسر سکیں رانے دا سے تعلیم معاہد پل امیر سے لراشی اور تنظیم نے مشر لڑا گئے صحابہ رسول لڑا دل کر تب اوسر سکیں کل شراشی تا تا کسان یومنون بیااتنا چیمان زمون پایتون لری ایمان سرے بیان لے مختیر شو بیان کو دایتون دا توحید دا چکل واپس تا مجلس تر آگئے خپر آگلے سترستو مان آگلے خلقو کنزلے فقل سلام علیکم تو اے پخیر علی پخیر خپکے گا مان خیر دے فقل سلام علیکم تسلیو لور کا چھ پخیر علی خدا بچ ساتلے خدا عذابون نہ بچ کریں ولی اللہ لازم کرے پل زان مانے استاسو پارا مہربانی خدا بدر مانے رحمت کئی خپکے گا مان دمر رحمت دے نہو دائنا بدل چکورا کچا عمل کری استاسو نامہ کے سبد عمل پنا پویا بیا توبہ سرے پس دائنا نیک عمل کری نو بخون کے مہربان نے ولی خپکی گا کی دا خدا بدین کی دا سی خبر ہے تاب مرگری اول دا تسلی اور گئی عقبات کی گرا دانا نے چاہت داغی والے اور تالر آگئے تم ہوتا ہے روکشا فتنہ نے جو اکڑے شر نہ بغیر سکھار بھی نیشتے نہ تو آئے سلام علیکم دتا اعتراض ہوگا اغدار حدیث کی راضی چکل یو سڑے راشی یو مجلس تن آغاز سلاموں کی اغاب السلام کئی قرآن کی پخپلم رسو پر آجی اذا دخلتم بیوتن فسلموا کل چھ تاسو ورن نوزین تاسو پر سلام کوائم اور دی آیت کی چھ دی راشی نتو تو سلام کوام تاسنگ قرآن دے یو زیو سو عبد سے بس حدیث خلاف راضی ہے قرآن وایا نہ مرا دا سلام معنیز دا کہا سلام قرآن پاک کے دو سلویخ کرت راغل ہے مادان اور دنے معنی دی دو لسا دو لس کو دنے مقامات دی معنی یو معنی خونہ نہیں تبس یو زے یو خبر ہے جوڑا کری یو تا سلام تحیہ معروفہ ہوئی جب السلام علیکم وعلیکم السلام
دا سورۃ نور کی یوش پیت کی راضی سورۃ نور یوش پیت ایک آسر چکل تاسو ورنو جے کورونو تا فسلموا علی انفسکم سلموا علی انفسکم السلام علیکم وائم تحیتا من عند اللہ دا تحیش وقت دا سلموا سلام تحیت دے جواب مغاڑی دے اور اول مغاڑی دویم تو سلام الاستیزان ہوئی سورہ نور وہ اجتماع آیات تو گورا 27 یا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا دا چاکور تجدے بار ادرے گا نو بار نو آئے کہ السلام علیکم آپ کھولوم کاری نے اسوک خواہ سوک پاکی دن نشتیا نشترے خود تب بار نو آئے السلام علیکم دیتا سلام الاستیزان ہوئی درین دے سلام الانبیاء مانے سلام اللہ علی العباد بمانے سلامت راضی آگا اگر صحیح لگا سلام ہو رہا سورۃ النمل کے اگر سلام ذکر گئی آیت 9 قل الحمد للہ والسلام علی عباد الذین اصطفى والسلام علی عباد الذین اصطفى سمانا سلامت من اللہ علی العبادہم دا خدای طرف نہ سلامت یا داسے نیکانو تا سورہ صافات کی سرازیم دغس سلام نہ ہوئی سلام علی نوح سلام علی موسیٰ و ہارون سلام علی الیاسین ہم وایو باب دا سما کی دا مر تشریع السلام علیکم علی القبور دا درے میں مانے در فلحاظ باندھے خدایم بچتا تا اللہ علیہ سلامت یادر گئی دا دعا سلام الدعا اور کئی سلام اللہ علیہ العباد سلورم سلام دے پا قیامت کی دا اہل اعراف ہو سلام اہل الاعراف ورتوئی سورۃ اعراف کی راضی پکسلوی خیات کے قیامت کی خلق الار کی بڑی مینس کے 46 آیات تھے وَنَادَوْا أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ سَلَامٌ عَلَيْكُمْ آواز بولتی دی جنتیانو تا چھ سلام دی پتا سو دیتے سلام کیا نور تن گئی داریں گے سلام راضی بمانے تہنیتو بالسلامہ مبارکی دے سلامتیا مبارکی دے سلامتیا جنت کی جدن سلامی سورہ یونس کی راضی لسمایات لسمایات یونس دعواہم فیا سبحانک اللہم وتحیتہم فیا سلام دد طیب فیا سلام سرے سلام مانے مبارکی دے سلامتیا ددی تحیہ پائے جنت کے سرے مبارک سے جخرے بچ کرے مبارک سے جلا بچ کرے بلا مانو کو سلام الملائکہ ملائکی کلب بندگان بانے سلام کئی دایو کرامتی سورۃ ہود 9 پیت کی راضی ابراہیم علیہ السلام کو بی بی سلام کرے حضرت ابراہیم علیہ السلام کرے بی بی نا 9 پیت وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا ملائک ابراہیم علیہ السلام نے سلاما ذرا ملائکو سلام دے سلامن فرائی کئی سلمنا سلامن بد سلام المقاطع بیکاٹ کول ایت تسلم جدا کیدل سورہ مریم کے اوسلوی خیات ابراہیم علیہ السلام پلار توئی آیت سلام المقاطع لکی قال سلام علیک
ساستغفر لک ربی، سلام علیکم، السلام علیکم نہیں مراد، جدائی در زما ستا ترمن خدا سی جدائی چتا تو سوائم نام رخصتی رہا سوائم در کنا بس دم در نہ دیت سلام المقاطع ہوئی بل سلام نے پکا فرانو سورہ طٰہٰ او سلویس کے گورا کافر بانی چ سلام کہ یا خطوت لکھے نو سنگ سلام بکے موسیٰ علیہ السلام کو ہوگا قد جئناک بآیۃ من ربک والسلام علی من اتبع الہدی، کافر تو السلام دی پائے چاہیے ہدایت پسندین بل سلام دے دخدے صفت السلام دا اللہ پر صفاتوں کے مرادی ڈیر زینو کے راضی سورہ حشر کے اوپر سے صفات گرشتم آیات کے السلام المومن المہیمن، اللہ سلام دے سلامتیا والے سلامتیا ورک ان کے سلام المصدر کلا بمانے سالم راضی مصدر مبنی للفاعل سورۃ انبیاء 9 آیت کے انبیاء 9 تو 69 قلنا یا نارو کونی بردا وسلاما علی ابراہیم منگے اورا شیخ سلاما سالم، سلام بمانے سالم بل سلام راضی بمانے کلمۃ السلامت کلمۃ السلامتیا سورۃ فرقان کے اوپر 10 آیت کی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، کلچ نہ پویا خلق دی سر خبریں گئیں ندی اور تک کلمۃ السلامت آوئیں دولسم سے شرے سلام بمانے ترحب مرحبا ہے دلت سلام بمانے مرحبا ہے کل تو دی سے تراشی نتبور کہیں کہ سلام علیکم پخیر آگلائیں دے مانا وہاں مفسرین روح المانی ملی کی لئے سب مانت تحییہ دار تحییہ بمانا نہ رہے بل تفسیر نیشا پوری داری کری یاد دے تب تبلیغ السلام اللہ ہوئی داری رشت مقاندر صحابہ فقل اللہ اور تو زمان طرف ہوا ہے چخرے تاسو تسلام گئیم اللہ تاسو تسلام گئیم حدیث کرال حضرت خدیجہ رضی اللہ عنہا تام رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل اے خدیجہ اللہ پتا بانے سلام گئیم اللہ سلام گئیم وَكَذَلِكَ نُفَصِّلُ آيَاتِهِمْ دغه مقام چې ختم شي نو دویمه قضیه دویمه دا خبره کنه چې مړ تار وخت دا مسلې کې بل نظر دي توحید دی او یا سن شي کوله بزرگان سن شي کوله بل مسله تاسو نه شي کوله نورې مونږ ډېر مسلې دي کنه کوا کنه اغیلا قسمه قسم معذرتونه ته پیش کړي گورے جید عمل کے نئے مسئلے ضرورت دیں اگورے دری مسئلے کلے جید سیاست ضرورت دیں نہ کرسے ضرورت دیں جوندو سر بھی مقابلہ کہتا ہے مڑو پسی شوئی ہے وایا اگر کو لاول خدا مسئلے ذکر کر دا تکلیف مسئلہ مڑو پسی چلا گیا دا گرانا مسئلہ سانا نہ دری تفسیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیادلس کال کرما کتی وَكَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ دی بوئی تیب ہر وقت کے وہیں تیب بار بار ہوئے ہر وقت دا مسئلے کہنے والے نظر کل اوقان دی مڑا دی پنج پیران لا بل تقریر نور دی وہاں سوال توحید نہ پہلا ان کو فخر ہوا شیخ القرآن مرحوم دے پینڈے میاں والی کیوں دیں گے ناسو چاہتے دے صابن تپوس کچھ دے صابن کے خلق ہوئی
کہ دیکھ جی دا مردارو واس دے چیو دا چلے چیو در سو کم دے اگر وفان دلاغوی ہم سے توحید کے متعلق پوچھو، یہ مولانا تانوی کی کتابوں میں دیکھو منگ نے توحید مسئلے تپوس کرے مرو گارے دار نور کتابوں میں لگو رہے جان لگا دار چخپل کاری تسنارے مسئلے تپوس ہے دی بتا تنگ یار بستان تپوس کہہ رہے کرے او کار کئی نسان اور کار نور نہ تپوس کرے وہ کذالک نفصل اللہ آتے دغرنگ اللہ تعالیٰ منگا بار بار من تفصیل سر بیان ہوا ہے سنا دا توحید بیان تفصیلی دا توحید کہوں ولی کہوں لیا سر الحق دا سر پڑھ کے دا دیر پارا چر توحید مسلم خکارشی اور دیر پارا چر خکارشی خلار دا مشرکانوں خلقوں دا مشرکانوں دا توحید لا خکارا کھول غاری یا خلق دا پیو رزبانے نے کی دا پیو کال کے نے کی پیو کری کے خکارشی بلکری کہہ جاتے بلکری کہہ جاتے دا مسئلہ خورول غاری ہو گو ہے شرخلانے رخ شے کا پرجی کے بابا گان شروع شی دری خان حتی جی مسئلہ اور رسیدہ اور رسیدہ کو لا من لے خونا لکا اور رسو پورا وَلِتَسْتَبِينَ سَبِيلُ الْمُجْرِمِينَ دیر پکنا خبر پاترین مسئلہ اور بریک دی قُلْ إِنِّي نُهِيتُ أَنْ أَعْبُدَ الَّذِينَ تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ ربط خدا لار دا مجرمانو کار کے دل سری نہیں آنے بار کے غیر اللہ اور پسی ہوئی کر دا لار دوایا دا قل بیار آگے طریقے دا تعلیم دیر آلے دا تبیارا جمشول دا دلے دا توی چمڑا گورا منسر مر گرے شا دا ہوگیا بزرگان دی دا کرامت تے دا شرے کرو غر کا بیڑے رہی استریوا دانکے کار کرو نو کدی نظر منختے دی طرح مدد شوائے نو دا سمنا کار دے ورتوایا و منع دے کرنے نوہی تو زمانہ کرشیم پر دلائل و عقلیہ و نقلیہ و سراب بدی صورت کے ماں پر نور صورتنوں کے کہ بندگی دے کو مازا کسانو لڑا چتا سوئے بندگی کو اے رخ دین سیوان دا خو منع شی مسئلہ رکھا نوہی تو بالدلائل تاسو اے دا سمانہ کار دے منع دے کر ناغی ہوئی چی خانو دامونگا چکرون ولی دا ناروا کو دا مانا دے زمودہ جائز دے وطوائی استاذ دان دے جائز ولی قل لا تبعواکم قد ظلمت ایزا ومان من المحترین اگلی کتا زمون مرگریشن سو بال برائشی سچرتا مصیبت برائشی وی دا مصیبت برائشی چی گمراہ بشم کا زنزم ستاسو بنی خواہشاتو بسیم کہ بے دلیل دینم جو کرے رہے یقیناً گمراہ وشم دا وخنیم بین دا ہدایت والوں نام مان من المحتدین تاکید لوے چھ دا گمراہی گورے دا سی گمراہی نہ چھ گناہ صغیر رہے یا شرط ہے گناہ کبیر رہے دا سی گمراہی بھئی سڑے تے ایمان نہ بار کی جان دے ایمان نہ بار کو بیا دیو تے نو خا دلیل دا سب بے دلیل لگ گیا ہے جواب دائے نا انی علی بینت من ربی یقیناً زو پخکارت دلیل بانیم چھ درب دا طرف ندیم قرآن ما سرشتر بینت من ربی دا دلیل لے گا اس دا اجدار ہے چھ تاسو نہ مانے کذب تم بے تاسو سے انکار کوئے تاسو دے انکار نہ خدا نہ معلومی سیدھا بیان نہ کرنا ما عندي ما تستعجلون من الحكم الا لله نشتما سرا چتا سے بتلوارے واڑے دا مسل سرازی دی اور تے خرا چمونگا دما پنا روا بانے لگ یایو نراوال بنگانی دخدے عذاب راوال کنا عذاب دے جواب دانے نشتا ماں زما پہ اختیار کیا لچے تاثیر پر تلوار غارے
نہ فیصلہ مگر صرف دے اللہ دا توحید اختیار کو صرف دخ دے دا نبی پر لاس کے کوئی اختیار نشتے چاہے عذاب نراولی نو سوال دارے چکل دخدے پہ اختیار کے نو خدے دے راولی ویقص الحقا اگر بیان یہ حق لرا سو وقت پورے نو چھ حق بیان کی نو غرف فیصلہ کو ان کے خدا حق بیانی دیا وہ فیصلہ کی کنا دازان وما سر نشتے اختیار اسے پر طریقہ دلیل اختیار نہ کی گئی قل لا ان عندي ما تستعجلون به دیا دی ولا نشتے اختیار تو دانت نبی و نبی سر اختیار نہیں سر اور مختار کلی بر اعلان ہوئی نو سے پر دلیل بانی تاکیدی طریقے سر ہوئی وہ توایا گورا کوے زما پا قدرت کے زما پا امکان کے آج چتا سے بتلوارے غوارے نو پورا شیبا معاملہ دہلا فیصلہ وشور کار زما ستاسو ترمین جگڑا والو ختم ہو لے عمار دروان عذاب راوستے تباشی بے کر کما سروے اختیار ہوئے پکم وقت کی چیزی غفت یا کلی اختیار ہوئے نما با فیصلہ کرے اور حدیث کے راضی یوزن تو طائف نہ رات خلق و پکانو مانوانی ویشتے ہوں پدے کی یو ملک والراد ہے ملک والجبال دغرون ملک یا رسول اللہ کستاف وقی چھے زدی اوچا قنبین لقش بین دری غرون ترمین طائف بطول غرون لکا پدی غرون کدے اوچا قوم خوا دا اختیار نہ ہوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ دیشی جو خدا ہدایت تو کی واقعی تو جزی ہوئی یہ جزی اختیار بل اختیار منور کرے صرف تپو سے ٹکڑ اور نور اختیار دا اللہ نے ملک لے اور کرے چور سزا شکار ہوگا نبی لے ہونے اور کرے اختیار چپ غرون کی خرب چکئی وعنده مفاتح الغیب لا يعلمها الا هو وعنده مفاتح الغیب تقدیر دلائل کار سازیں واقدار یا اللہ رے کار ساز مددگار اس غیب دانے میں پیش گئی وہ مخوی واللہ عالم بالظالمین اللہ ظالمان و بحال نخ خبر دیں رسکیت پر یہ وقتا سنگ خبر دے وعنده مفاتح الغیب تفسیر علمیت مفاتح جمع کد مفتاحی و کد مفتاحی کنجے توئی کنجی د سی سببی کن د پار د جرندے کلاولو رسید لیو شیطا دے پا طریقہ دا تشبیح سر ویلے دے کیا توسل الى المغیبات وحدہ سبب در رسید لیو مغیبات ہوتا بچہ سرشتر نا کسباجو کو ٹول خدا سر دی گیا نو پنیز دا اللہ بانے مانے دا اللہ پہ اختیار کے اب کنجانے دا غیبم دیم دا کنجانے ہم دا بچہ سر نشترین مانا اسباب دا غیب دا بچہ سر نشترین نو غیب بچہ سر راشیوے دا غیب سبب دا اللہ سر دے نو غیب پر طریقہ اللہ دا سر دے لا يعلمها الا هو تاکید پارا اگر چابیان مانے نہ دے عالم سوا دا اللہ نہ بل عنده لا يعلمها ور جدا جدا خبر اختیار داغ کی دی دبل چا پہ اختیار